بارين هاي تاي مرتبا كل هيك مرتبا فاتيا ماي با من غطور كا تورا بيت فاي بروك من حتى لنا نعمل ماي أبلي بس دعاء مغني شتوكي ماي ديكو ماي با باق هو جناب حرام دم هراتي خرچا جسا مر گھر پاک فوج حسین بادشاہ دی اندی ادا محرم دی رات اس دفعہ چاہے سو بندہ مر چلو سو کنار تے چکر حسین صفی دے ممبر تے کھڑا مولا حسین اللہ دی بارگاہ وچ اس پاک فوج دی منت کرینا تہاڈی منت تے تو میرا گج بیٹھا تہاڈی وجہ تو میرا چکر ختم ہو ونی میں اللہ پاک رزق اتنا مسیح دے جو پاک فوج دا میں خرچہ کرا نال اس ممبر تے جے کچھ پھرا ہو میں غلام باس ناظر زفاتی شروع بہتر سے سچ کا جاریہ صاحب تو پہلے چھے کوہ لباؤ یا نلکہ لباؤ یا مسجد ہوئے یا امام بارگاہ یہ صاحب تو پہلے میں لاہور علی بی بی دا چودہ مرتبہ دلوان اعوذ باللہ من الشیطان علینا رجیم بسم اللہ الرحمن الرحیم اور جلوس کوئی نیڑے کے نہ اور سی بسم اللہ